بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. ماشاءاللہ جی اج حارث خان نے شادی ہے چتیال گرائنے وچ تے اج انہاں نے شادی تے آیا جی. السلام علیکم. حارث خان مبارک مبارک ماشاءاللہ جی. او ماشاءاللہ مبارک ہو جی بہت بہت ماشاءاللہ جی. او حارث خان ماشاء الله ماشاء الله ماشاء الله ماشاء الله ماشاء الله ماشاء جتنا کامرا تے جتیال ماشاءاللہ فل میٹھے میٹھے چاول ماشاءاللہ بہت زبردست چاول بنائے نے تے دیکھ شے کوئی بہت مزے نہ کام ہے ادھر اسپیشل ادھر تیار ہویا جی بریانی دے نال میٹھے چاول کیا حال ہے براوا ٹھیک ہو مزے نہ کام بنائے او تیری خیر تھی کیا حال ہے ٹھیک ہو استاد جی کیا حال ہے السلام علیکم یہ تساں چاول پکائیں یہ بریانی پکائی نے نا تے ماشاءاللہ بہت مزے نہیں آئی کدھر نے ہو تسی جتیالا نے ہاں ماشاءاللہ بہترین بریانی بنی ہے جی استاد جی پہ کی تیار کرنے ہوں ایک اور بریانی نہیں ہاں تے کتنے کلو چاول ہونے نے سے 12 تے گوشت کتنا ہونا ہے 12 الا تھوڑا کلو دو نو فرق ہونا ہے برابر ہونا ہے اچھا او جی او زبردست بریانی دے نال قورمہ تے مرغ ماشاءاللہ بہت زبردست دعوت ہے جی یا ماشاءاللہ بہت زبردست پروگرام ہے جی ادھر بہترین حارث خان جی او آج کس کا شادی ہے یار تمہارے بیٹے کی او مبارکاں بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. ماشاءاللہ جی علاقہ چھچ نے مشہور ہوٹل تارک ہوٹل تے رونقاں لگی ہیں جی ماشاءاللہ اسپیشل ماشاءاللہ روٹی پکانے پر استاد جی کیا حال استاد جی یو ماشاءاللہ زبردست جی تارک ہوٹل تے چاچا سب تو پرانا چاچا تے چاچا کتنا ایک تیڑی آٹا لاز کتنا ہے پانچ مان آٹا ہاں او تیری خیر ہوئے جی او جی او کیا پہ کرنے ہو تسی اسی بیٹھ رہا جی او ماشاءاللہ کیا پکا ہے اسا کول چکن کڑائی ہے مٹن کڑائی ہے بیف ٹکا کڑائی ہے باربی کیو بیف سی کباب کڑائی ہے باربی کیو سی کباب ہے باربی کیو چکن ٹکا ہے ملائی بوٹی ہے چپل کباب ہے دال ماج دال چنا سابو چھولے کری پکوڑا مچھلی مطلب ہر ایٹو میں ہے ہر ایٹو میں تے کتنی دیر ہے تیار ہوے نا آرڈر تو آرڈر 10 تھی تیار ہوے نا جی ہوں ارجنٹ سروس ہے ماشاءاللہ جی او ماشاءاللہ کباب پہ چلنا استاد جی کیا حال ہے تیرا ٹھیک ہو یہ کس طرح کلو ہے کباب کباب 1000 روپے چل رہا ہے 1000 روپے کلو جی او ماشاءاللہ مثالیں جی کباب نے زبردست کباب گرم گرم سموسے آج موسم ٹھنڈا ہے گرم گرم سموسے پہ تیار ہونے لوگ چاؤ نال سموسے کھانے نے اسپیشل سموسے السلام علیکم کیا حال ہے جی ای تارک ہوٹل نال ہی فیملی حال ہے ادھر جڑا فیملی آنی ہے اچھا اچھا تے ادھر مطلب جڑا مطلب فیملی ہوئے تے اس سائڈ تے او جی او سارا وقت نظام ہوتے ہیں کھانا پینا ہے تو پہنچنا ہے او جی او خوش رہو جی فیملی حال ہے جی تے ادھر کھلا ماشاءاللہ ایریا تارک ہوٹل نال پیٹرول پمپ بھی کھول گیا جی شیل پیٹرول پمپ او زبردست ماشاءاللہ جی آج ہم آپ کو دکھاتے ہیں جی کہ چھاچی پلاؤ کیسے بنتا ہے جی زبردست رب نواز استاد کے ہاتھوں کا پلاؤ. السلام علیکم استاد جی کیا حال ہے ٹھیک ہو یہ ہوں تیاری پہ ہونی ہے پلاؤ نہیں جی جی ہاں تیری خیر ہوئے یہ ٹماٹر اور مرچاں نمک تے مسالے پے گن جی
ਇਹ ਬਰਿਆਨੀ ਪੁਲਾਓ ਹੈ ਜੀ ਇਹ ਮਸਾਲਾ ਜੀ ਇਹ ਡਬਾ ਮਿਲਣਾ ਹੈ ਮਾਰਕੀਟ ਦੇ ਜੀ ਤੇ ਛਾਚੀ ਪੁਲਾਓ ਨੇ ਜੀ ਹਾਂ ਜੀ ਛਾਚੀ ਪੁਲਾਓ ਵਿੱਚ ਇਹ ਬਰਿਆਨੀ ਮਸਾਲਾ ਪੈਣਾ ਆ ਅੱਛਾ ਨਹੀਂ ਅੱਛਾ ਜ਼ਬਰਦਸਤ ਹੋ ਗਿਆ ਜੀ ਇਸ ਤੋਂ ਇਲਾਵਾ ਹੋਰ ਕੀ ਪਾਇਆ ਨੇ ਟਮਾਟਰ ਪਾਇਆ ਮਿਰਚਾਂ ਪਈਆਂ ਨਿੰਮਕ ਪਿਆ ਅੱਛਾ ਮਸਾਲਾ ਹਾਂ ਤਿਆਰ ਕਰ ਦੋ ਯਾਨੀ ਪਹਿਲੇ ਸਾਲ ਨੂੰ ਟਾਈਪ ਬਣ ਸੀ ਬਾਤ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਵਿੱਚ ਚਾਵਲ ਪੈਸੋ ਨਾ ਓ ਜੀ ਆ ਇਹ ਗੋਸ਼ਤ ਪੇ ਗਾਲ ਲੈ ਉਸਤਾ ਜੀ ਹਾਂ ਸਖੋ ਤੇ ਲਾ ਗਲਾ ਨਹੀਂ ਆ ਗੋਸ਼ਤ ਤਿਆਰ ਹੋ ਸੀ ਗੋਸ਼ਤ ਤਿਆਰ ਹੋਇਆ ਜੀ ਪੁਲਾਓ ਵਾਲੇ ਦੇਗਾਂ ਦੇ ਵਿੱਚ ਗੋਸ਼ਤ ਪਕਾਉਣ ਦੀ ਪਾਣੀ ਗਰਮ ਕੀਤਾ ਨੇ ਜੀ ਅਤੇ ਪਾਣੀ ਗਰਮ ਕਰਕੇ ਚਾਵਲਾਂ ਪਾਇਆ ਨੇ ਅਤੇ ਮਸਾਲੇ ਅਤੇ ਸਾਰੀ ਤਿਆਰੀ ਇਸ ਵਿੱਚ ਗੋਸ਼ਤ ਪਾ ਕੇ ਅਤੇ ਹੁਣ ਅਸਾਂ ਫਰਾਈ ਕਰ ਸੋਣਾ ਫਰਾਈ ਕਰਕੇ ਚਾਵਲ ਪੈ ਸੋਣਾ ਜੀ ਕੀ ਪਾਇਆ ਨੇ ਹੁਣ ਪਾਣੀ ਪਾਇਆ ਨਾ ਇਸ ਕਿੰਨੇ ਕਿਲੋ ਪਾਣੀ ਪੈਣਾ 15 ਕਿਲੋ ਪਾਣੀ ਆ ਤੇਰੀ ਹੈ ਹੁਣ ਕੀ ਪਿਆ ਪੈਂਦਾ ਪਿਆਜ਼ ਬਰਾਊਨ ਹੋਏ ਪਿਆਜ਼ ਗੋਸ਼ਤ ਪਿਆ ਪਾਣੀ ਪਿਆ ਅਤੇ ਪਹਿਲੇ ਜਿਹੜੇ ਮਸਾਲੇ ਪਾਏ ਆ ਹੁਣ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਚਾਵਲ ਪੈ ਸਕਦੇ ਚਾਵਲ ਸ਼ੇਰ ਕੌੜਾ ਸ਼ੇਖ ਸਾਹਿਬ ਦੋ ਬੈਠੇ ਪਏ ਖਦਮਤ ਆਇਆ ਪੈ ਮਲਣਾ ਚੱਲ ਲੈਣ ਕੋੜਾ।